بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 16-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ مۇبارەك ئاينىڭ ھارپا كۈنىدىن باشلاپ ھەر كۈنى ھۇزۇرۇڭلاردا بولۇپ كېلىۋاتىمىز. مانا، كۈنلەر ھەش-پەش دېگۈچە يېرىم بىلەن خوشلىشىپ تۇرۇپتىمىز ھازىر بۇ ئۇلۇغ ئاينىڭكى. ئەلۋەتتە، ھەر بىر پروگراممىمىزدا ھۆرمەتلىك ئۇستازلىرىمىز بىلەن ھەر كۈنى يېڭى بىر مەلۇماتقا ئېرىشىپ، بۇنى ھاياتىمىزغا تەتبىقلاپ، ئەمەل قىلىپ، قولىمىزدىن كەلگەنچە بۇنىڭغا تىرىشچانلىق كۆرسەتكەن بولساق، بەختىمىز بۇ، ئەلۋەتتە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېسىپ قىلسۇن ھەممىمىزنى شۇ سۆزلەنگەن بۇ دۇردانىلەرگە ھەقىقىي ئەمەل قىلىپ، بۇ ئەجىر ساۋابلار ھەسسىلەپ بېرىلىدىغان بۇ مۇبارەك ئايدا ئۆزىمىزنى يېڭىدىن باشقىچە ئۆزگەرگەن ئاساستا ئاللاھقا تېخىمۇ بەك يېقىنلاشقان ھالەتتە خوشلىشىشنى نېسىپ قىلسۇن دەپ تىلەيمىز رەببىمىزدىن. بۈگۈنكى تېمىمىز، تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ئىنتايىن مۇھىم تېمىلاردىن بىرى. مۇئمىن ھەر زامان دىققەت قىلىشى كېرەك بولغان، ھەر جەھەتتىن دىققەت قىلمىسا، بارلىق ئەمەللىرى، قىلغان ئىبادەتلىرى، ھەممە نەرسىسى خۇددى تاشنىڭ ئۈستىگە چاڭ-توزان قونۇپ، يامغۇر ياغقاندىن كېيىن پاك-پاكىز بولۇپ كەتكەندەكلا نەتىجىسىز ئاخىرلىشىدىغان بىر تېمىنى سۆھبەتلىشەيلى دەپ ئولتۇرۇپتۇق. ئۇ بولسىمۇ ھارام يېيىش. ئەلۋەتتە، بۇنىڭكى مۇسۇلماننىڭ ھاياتىغا روھىي، ماددىي، مەنىۋى جەھەتتىن كۆرسىتىدىغان تەسىرى، جەمئىيەتكە كۆرسىتىدىغان تەسىرى، بۇنىڭدىن تەۋبە قىلىشنىڭ يوللىرى دېگەندەك مەسىلىلەرنى ۋاقتىمىز قىسقا بولغان بولسىمۇ، قىسقا شەكىلدە توختىلىشقا تىرىشىمىز. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، ھۆرمەتلىك قۇربانجان داموللامنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداقتا بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك ئۇستاز، ئالدى بىلەن مۇشۇ ھارام يېيىشنىڭكى گۇناھى ھەققىدە توختىلىش بىلەن باشلىغان بولساق، قېنى مەرھەمەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇھاجىرەت ئىچىدە ياشاۋاتقان بارلىق ئۇيغۇر قېرىنداشلىرىم، ئالدى بىلەن سىلى بىزنى پۈتۈن كائىناتنى ياراتقان قۇدرەتلىك رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا ئېيتىش، ئالەملەرگە رەھمەت قىلىپ ئەۋەتىلگەن ھەزرىتى مۇھەممەدۇل مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، شۇ جانابى رەسۇلۇللانىڭ ئائىلىسىگە، جانابى رەسۇلۇللا بىلەن بىرگە ياشىغان بارلىق ساھابىلارغا، قىيامەت كۈنى قەدەر ئۇلارنىڭ يولىنى چىڭ تۇتۇپ ماڭغان بارلىق مۆمىن مۇسۇلمان بۇرادەرلەرگە ئاللانىڭ رەھمەت ۋە سالامىنى يوللاش بىلەن بۈگۈنكى سۆھبىتىمىزنى باشلايمىز. خوش. مەن سۆھبەتكە كىرىشتىن بۇرۇن، مۇشۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان بارلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمغا ئاللانىڭ رەھمەت سالامىنى يوللاش بىلەن ھەم ئۇلۇغ رامىزان ئېيىمىزنىڭكى 15-كۈنىدە تۇرۇۋېتىپتىمىز. مۇشۇ ئايلارنىڭ سەردارى بولغان ئۇلۇغ رامىزان ئېيىدا تۇتقان روزا رامىزانلىرى ۋە كېچىلىكتە تۇرغان قىياملىرى، ئوقۇغان تەھەججۇد نامازلىرى، قىسقىسى، ئاللاھقا يېقىنلاشتۇرىدىغان، ئاللاغا بولغان تەقۋالىقنى زىيادە قىلىدىغان بارلىق تائەت ئىبادەتلىرىنى ئاللاھ قوبۇل قىلسۇن. دۇئا تىلەكلىرىنى ئاللاھ ئىجابەت قىلسۇن. ئامىن. رامىزان ئېيىڭلارغا مۇبارەك بولسۇن دەپ سۆزۈمنى باشلايمەن. ئىككىنچىدىن، مۇشۇ ئەتراپىمىزدا مەندىن ئىلمىي جەھەتتىن يۇقىرى بولغان نۇرغۇنلىغان قابىلىيەتلىك، ئىقتىدارلىق ئەھلى ئىلىم ئۆلىمالىرىمىز بولغان بولسىمۇ، يەنى مېنى مۇشۇ رامىزان ئېيىنىڭكى 30 كۈنلۈك قەلبتىن قەلبكە پروگراممىمىزنىڭكى 15-سانىغا، مۇشۇ 16-سانى. 16-سانىغا مۇشۇ ئىستىقلال تىۋىدىكى باش ئابدۇۋارىس قارىم باشچىلىقىدا مۇشۇ قېرىندىشىمىز، مۇشۇ ئابدۇللا يالقۇننى، ئابدۇللا يالقۇن قېرىندىشىمىزنىڭكى مۇشۇ 30 كۈنلۈك قەلبتىن قەلبكە پروگراممىمىزغا ئالاھىدە بىزنىڭ ھۆرمىتىمىزنى قىلىپ، ئېتىبارغا ئېلىپ، مۇشۇ 30 كۈنلۈك پروگرامما سانىغا تىزىملاپ، ئالاھىدە تەكلىپ قىلغىنىغا چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. رەھمەت، بىز رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئەمدى ماڭا بېرىلگەن تېما ھارام يېيىش. مانا بۇ ئىنتايىن كەڭرى كەتكەن، ناھايىتى چوڭ بىر تېما بۇ. خوش. چوڭ بىر تېما. ھەم بۇ تېمىنىڭكى بىزنىڭ مۇھاجىرەت ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىم ئۈچۈن ئىنتايىن زور ئەھمىيەتكە ئىگە بولغان ھەم ئىنتايىن مۇھىم بولغان ئەھمىيەتلىك بىر تېما دەپ قارايمەن. چۈنكى بۇ تېمىنىڭ ئەھمىيىتى نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز مۇشۇ ھالال-ھارام مەسىلىلىرىگە سەل قاراپ كېلىۋاتقان، ئېنىڭغا دىققەت قىلماي كېلىۋاتقان مەسىلىلەر. بولۇپمۇ بۈگۈنكى مۇشۇنداق پىتنە-پاسات كەڭ كۆلەم تارقىلىپ كېتىپ قالغان، ھالال-ھارام ئېلىشىپ كېتىپ قالغان، شۈبھىلىك نەرسىلەرنىڭ ئۆزى ناھايىتى كۆپ تارقىلىۋاتقان كۈندىلىك تۇرمۇشىمىزدىن ئايرىلالمايدىغان دەرىجىدە شۈبھىلىك نەرسىلەر، ھارام نەرسىلەر تارقىلىپ كېتىپ قالغان مۇشۇ دەۋردە بۇ ھالال-ھارام مەسىلىلىرىنى ئويلىنىش، ئۇنى ئەتراپلىق بىلىش بۇ خەلقىمىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم بولغان، ئەھمىيەتلىك بولغان بىر مەسىلە. خوش، توغرا. ھەم يەنە جانابى رەسۇلۇللا مۇشۇ بىر ھەدىستە، نۇئمان ئىبن بەشىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە، إن الحلال بين وإن الحرام بين وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس دېگەن مۇشۇ ھەدىسى ئارقىلىق ھالالمۇ ئاشكارا، ھاراممۇ ئاشكارا، شۇنىڭ ئوتتۇرىسىدا بىر بۆلەك ئىشلار بار. بىر تەرەپتىن قارىسا ھالالغا ياتىدىغان، بىر تەرەپكە قارىسا ھارامغا تەۋە بولغان، ئۇنى نۇرغۇنلىغان ئىنسانلار بىلمەيدىغان مۇشۇنداق مەسىلىلەر بار، دەپ جانابى رەسۇلۇللا مۇشۇ ھەدىسىدە مۇشۇ كۆپلىگەن كىشىلەر بىلمەيدىغان مەسىلە. بۇنى چوقۇم ھەر بىر مۇسۇلمان بىلىشى كېرەك. بۇنى بىلىپ، ھارامدىن ئۇزاق تۇرۇپ، ھالال يېيىش ئارقىلىق ۋە ئۆزىنىڭ ناھايىتى دۇرۇس ئادەم بولۇش يوللىرىنى تېپىۋالسۇن، دەپ جانابى رەسۇلۇللا مۇشۇ ھەدىسىدە ئالاھىدە تىلغا ئالغان. خوش. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. يەنە جانابى رەسۇلۇللا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە، يأتي على الناس زمان، ليأتين على الناس زمان لا يبالي المرء بما أخذ من المال أمن الحلال أم من حرام دېگەن. ئادەملەرنىڭ ئۈستىگە بىر زامانلار كېلىدۇ. بىر ئىنسان ئۆزىنىڭ لا يبالي المرء بما أخذ من المال. ئۆزىنىڭ ئېلىۋاتقان، ئۆزىنىڭ قولىغا كېلىۋاتقان مۇشۇ ئىقتىسادنىڭ نەدىن كەلگەنلىكىگە، نەدىن ئېرىشكەنلىكىگە پەرۋا قىلمايدىغان ئاشۇنداق بىر زامانلار كېلىدۇ. ئۇ ئىقتىساد ھالال يول ئارقىلىق كېلىۋاتامدۇ ياكى ھارام يول ئارقىلىق كېلىۋاتامدۇ، بۇنىڭغا پەرۋا قىلمايدىغان، ھەممە ئادەملەر ھالال ھارام بىلەن كارى بولمايدىغان، پەرۋاسىز يۈرىدىغان ئاينداق بىر زامانلار كېلىدۇ دېيىش ئارقىلىق جانابى رەسۇلۇللا ھالال ھارام مەسىلىلىرىگە ئالاھىدە دىققەت قىلىش، ھارامدىن ئۇزاق تۇرۇش، ھالالنى ئىستېمال قىلىش، ھالال يول ئارقىلىق ئاللاھقا بولغان ئۆزىنىڭكى ياخشى، سالىھ بىر مۇئمىن، مۇسۇلمان بولۇش يوللىرىنى بىلىۋالسۇن دەپ جانابى رەسۇلۇللا بۇ ھەدىستىمۇ بۇ مەسىلىنىڭكى، بۇ تېمىنىڭ نەقەدەر ئەھمىيەتلىك، نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى جانابى رەسۇلۇللا يۇقىرىقى ھەدىسلىرىدە بايان قىلدى. خوش، ئەمدى تېمىمىزغا كەلسەك، ماڭا كەلگەن تېما شۇ ھارامغا تەۋە نەرسىلەرنىڭ ئىچىدىن، ھارام دېمەكلىك بىلەن بۇ ئىنتايىن چوڭ بىر تېما. خوش، خوش. شۇ چوڭ تېمىنىڭ ئىچىدىن مۇشۇ يېمەك-ئىچمەككە ئائىت، يېمەك-ئىچمەك ئىستېمالغا ئائىت بولغان تەرەپلىرى، يەنى ھارام يېيىش، بۇنىڭ ئىسلامدىكى ھۆكمى، بۇ گۇناھ مەسىيەت بولغان بولسا، بۇنىڭ گۇناھ مەسىيەتلىك دەرىجىسى قانچىلىك چوڭ ياكى كىچىكمۇ، چوڭ گۇناھقا ياتامدۇ؟ خوش، خوش. ھەم بۇ ھارام يېيىشنىڭكى، ھارام يېگۈچىنىڭكى قەلبىگە، روھىي دۇنياسىغا، قىسقىسى دۇنيا ئاخىرەتلىك ھاياتىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ قانداق زىيانلارنى ئېلىپ كېلىدۇ، قانداق سەلبىي تەسىرلەرنى قالدۇرىدۇ؟ مۇشۇ ھەقتە توختالساق. بۇ تېمىغا كىرىشتىن بۇرۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بارلىق پەيغەمبەرلىرىنى، خوش، شۇ پەيغەمبەرلىرى ئارقىلىق، يەنە ئۇنىڭدىن كېيىن شۇ ئاللانىڭ دىنىغا ئىشەنگەن، ئاللانىڭ دىنىنى ئۆزىنىڭ دىنى دەپ تونۇپ، ئەقىدە قىلغان ھەر بىر مۇئمىن مۇسۇلماننى ئالاھىدە خىتاب قىلىپ، بۇيرۇغان بۇيرۇقى ھالال يېيىش. ھالال يېيىش. ھارامدىن ئۇزاق تۇرۇش. ھالال ئىستېمال قىلىشقا ناھايىتى ئىزدىنىش ۋە تىرىشىشقا بۇيرۇيدۇ. مانا جانابى ئاللا سۈرە مۇئمىنۇننىڭ 51-ئايىتىدە، يا ئەييۇھەر رۇسۇلۇ كۇلۇ مىنەت تەييىبات ۋەئمەلۇ سالىھا ئىننى بىما تەئمەلۇنە ئەلىم دەيدۇ. ئەي پەيغەمبەرلەر، سىلەر پاك، ھالال نەرسىلەرنى يەڭلار، ياخشى ئەمەلنى قىلىڭلار. چوقۇم ئاللا سىلەرنىڭ قىلىۋاتقان قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرۇپ، بىلىپ تۇرىدۇ دېيىش ئارقىلىق بارلىق پەيغەمبەرلىرىنى ھالال يېيىشكە، پاكىز نەرسىلەرنى يېيىشكە بۇيرۇغان بولسا، ئاللا سۈرە بەقەرىنىڭ 172-ئايىتىدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇلۇ مىن تەييىباتى ما رەزەقناكۇم ۋەشكۇرۇ لىللاھى ئىن كۇنتۇم ئىيياھۇ تەئبۇدۇن دەيدۇ. ئەي مۇئمىنلار، ئەي ئىمان دەۋاسىنى قىلىۋاتقان ھەر بىر مۇئمىن مۇسۇلمان بەندىلەر، سىلەر، مەن سىلەرگە رىزىق قىلىپ بەرگەن ئەڭ پاكىز، ئەڭ ھالال بولغان نەرسىلەرنى يەڭلار. ئاللاغا شۈكۈر ئېيتىڭلار، ئەگەر سىلەر ئاللاغا ئىبادەت قىلغۇچى بولساڭلار، دەپ، بۇ ئايەت ئارقىلىق بارلىق مۇئمىن بەندىلىرىنى خوش. ھارام يېيىشتىن ئۇزاق تۇرۇش، ھالال يېيىشكە ئاللا تائالا بۇ ئايەتتە بۇيرۇۋاتىدۇ. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نىسانىڭ 29-ئايىتىدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەئكۇلۇ ئەمۋالەكۇم بەينەكۇم بىل باتىلى ئىللا ئەن تەكۇنە تىجارەتەن ئەن تارادىن مىنكۇم دەيدۇ. ئەي مۇئمىنلار، سىلەر ئۆزئارا بۇ باتىل يوللار بىلەن، لا تەئكۇلۇ ئەمۋالەكۇم بەينەكۇم بىل باتىل، ئۆزئارا ماللىرىڭلارنى باتىل يولى بىلەن يەۋالماڭلار. بىرسى بىرسىڭلارنىڭ مېلىنى ناھەق يول ئارقىلىق، مەيلى كۆرمەستە ئوغرىلىق قىلىپ ئېلىۋېلىش ئارقىلىق بولسۇن، مەيلى تىجارەت قىلىش جەريانىدا ساختىپەزلىك، ئالدامچىلىق، قىسقىسى، زادى كۆز بويامچىلىقى بىلەن ئۆزئارا بىرسى بىرسىڭلارنىڭ مېلىنى ناھەق يولى بىلەن يەۋالماڭلار. ئۆزئارا رازى بولۇپ، تىجارەت شەكلىدە يېسەڭلار بولىدۇ دېيىش ئارقىلىق، ئاللا تائالا بۇ ئايەتتە بارلىق مۇئمىنلارنى ھارام يېيىشتىن چەكلەۋاتىدۇ. خوش، خوش. چەكلەۋاتىدۇ. خوش، بۇ ھارام يېيىش، بۇ ئىسلامدىكى ھۆكۈم. ئۇنىڭ بۇ گۇناھ مەسىيەت بولغان بولسا، ئۇنىڭ دەرىجىسى چوڭ گۇناھلار قاتارىغا كىرەمدۇ ياكى كىچىك گۇناھلار قاتارىغا كىرەمدۇ دېسەك، بۇ تەۋبە قىلمىسا بولمايدىغان، ئۇنىڭدىن تەۋبە قىلىپ قول ئۈزمىسە، قىيامەت كۈنى شۇ ھارام يېيىش سەۋەبى ئارقىلىق ئاللاھنىڭ جازاسىغا ئۇچرايدىغان ۋە ئۇنى تەرك ئېتىش ئارقىلىق ئاللاھنىڭ ساۋابىغا ئېرىشىدىغان بۇ ئەڭ چوڭ بولغان گۇناھى كەبىرلەرنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ بۇ. گۇناھى كەبىرلەرنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ. بۇنىڭ تەۋبە قىلمىسا بولمايدىغان، تەۋبە قىلىش ئارقىلىق بۇ گۇناھ مەسىيەتتىن ئۆزىنى پاكلاش، پاكلىمىسا بولمايدىغان گۇناھى كەبىرلەرنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ. ئەمدى بۇنى گۇناھى كەبىرنىڭ قاتارىدىن ھېسابلاش ئۈچۈن بۇنىڭ دەلىلى بارمۇ دېسە، بار. جانابى رەسۇلۇللا نۇئمان ئىبنى بەشىر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىستە جانابى رەسۇلۇللا شۇنداق دېگەن: «اجتنبوا السبع الموبقات» دېگەن. سىلەر ئىنساننى ھالاكەتكە ئاپىرىدىغان، ئىنساننىڭ ھاياتىنى تۈگەشتۈرۈپ، ھالاك قىلىدىغان، ئاللاھنىڭ غەزىپىگە، ئاللاھنىڭ جازاسىغا ئېلىپ بارىدىغان يەتتە ئىشتىن ئۇزاق تۇرۇڭلار، يىراق تۇرۇڭلار دېگەن. شۇ يەتتە ئىشنىڭ ئىچىدە جانابى رەسۇلۇللا «وأكل مال اليتيم» دېگەن. يېتىمنىڭ مېلىنى يېيىش. يېتىمنىڭ مېلىنى يەۋېلىش. دېمەك، ئۆزىنىڭ قول ئاستىدا ئىدارە قىلىپ باشقۇرۇۋاتقان، ئېنىڭ بارلىق ئىشلىرىغا ئىگە بولۇپ، بېشىنى سىلاۋاتقان بىر يېتىمنىڭكى شەخسىي مۈلكىنى ناھەق يولى بىلەن يەۋېلىش، بۇ ھارام بۇ. ھارام يېيىشنىڭ قاتارىدىن. مانا بۇنى جانابى رەسۇلۇللا ئىنسان ھاياتىنى تۈگەشتۈرۈۋاتىدىغان، ئىنسان ھاياتىنى نابۇت قىلىدىغان، ئىنسان ھاياتىنى ھالاكەتكە ئېلىپ بارىدىغان يەتتە ئىشنىڭ قاتارىدا «وأكل مال اليتيم» دېدى. شۇنىڭغا بۇ ھارام يېيىش گۇناھى كەبىرنىڭ قاتارىدىن ھېسابلانغان بولۇپ، بۇنى قىلسا، بۇ ئاللاھنىڭ جازاسىغا ئۇچرايدىغان، بۇنىڭدىن تەۋبە قىلمىسا، بۇ ئاللاھنىڭ جازاسىغا ئۇچرايدىغان، بۇنىڭدىن تەۋبە قىلىپ، ئاللاھنىڭ ئالدىغا پاك كېتىدىغان چوڭ گۇناھى كەبىرلەرنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ. ئاللا رازى بولسۇن، داموللام. يۇقىرىدا، ئەلۋەتتە، سۆزلەپ ئۆتكەن، تىلغا ئېلىپ ئۆتكەن ئايەتلەرنىڭ ھەممىسىدە، يەنى ھارام يېيىشنىڭ نوقۇل، يەنى ئالدىدىكى ئاللا ھارام قىلغان بەزى تاماقلار ياكى نېمىلا ئەمەس، مەيلى تىجارەت بولسۇن، ھەممە ساھە تىلغا ئېلىنىپ ئۆتۈلدى يۇقىرىدا. نوقۇل بىر نەرسە يېيىش ئەمەس ئىكەنلىكى ئەلۋەتتە چىقىپ تۇردى. ھەتتا يېتىمنىڭ مېلىنى يېيىشتىن تارتىپ. ئەمدى بۇنچىۋالا چوڭ دائىرىسى ھەقىقەتەن سۆزلەپ ئۆتكەندەك، سىلىنى قويۇپ بەرسەم يەنە خېلى بىرەر سائەت بۇنىڭ تېخىمۇ بەك كېڭەيتىپ سۆزلەشكە، ئەلۋەتتە، شۇنداق سۆزلەشكە تېگىشلىك بىر مەسىلە. لېكىن ئومۇمىي جەھەتتىن ئېچىپ بېرىلدى، ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇنداق بىر زىل بىر مەسىلە ئەمدى مۇئمىن ئۈچۈن. بۇنداق بىر مەسىلىگە مۇپتىلا بولۇپ قالغان مۇشۇ ھارام يېيىشنىڭكى مۇشۇ كىشىنىڭ ئىبادىتىگە نۇرغۇنلار، مەسىلەن، بۈگۈن ئاشۇنداق خەقنىڭ ھەققىنى يەۋېلىپ تۇرۇپمۇ، تىجارەت جەھەتتە قويۇۋېتىپ تۇرۇپمۇ، ساختىپەزلىك قىلىپ تۇرۇپمۇ، مەسىلەن، ئۆزىنىڭ قىلىۋاتقان ئىشىدا. ئەمما ئەڭ مۇسۇلمانلار بىلەن تەقۋادار ئىشنى قىلىپ يۈرۈشى مۇمكىن نۇرغۇن ئىنسانلار. ئۇ كىشىنىڭ ئىبادىتىگە كۆرسىتىدىغان تەسىرى قانداق بولىدۇ؟ ئۇنىڭ كەينىدىن ھەتتا تەۋبە قىلمىسا بولمايدۇ دەپ يۇقىرىدا ئازراق ئۇچۇنى ئاچتىلا بۇنىڭكى. قىلغان دۇئالىرىدىن تارتىپ ھارام يېگەن كىشىنىڭكى، مەسىلەن، مەيلى ئۇنى رەسمىي بىر ھارام نەرسىنى ئىلغىماي يېگەن بولسۇن ياكى خەقنىڭ ھەققىنى قويۇۋېتىش بىلەن، قانداق يول بىلەن كەلسۇن، ھەقسىز رەۋىشتە ئېلىۋېلىش بىلەن ئەڭ نوچى پاك قوي گۆشىنى كاۋاپ قىلىپ يېگەن بولۇشى مۇمكىن. پاك، ھالال نەرسىنى يېگەن بولۇشى مۇمكىن. ئەمما ئۇ مال باشقا يەردىن كەلگەن بولسا، بۇنداق مەسىلىلەر ئىنساننىڭ ئىبادىتى، دۇئالىرى بۇ نەرسىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ قوبۇل بولامدۇ يەنى بۇ نەرسە؟ خوش. مانا بۇ ھارام يېيىش، ھارام يېگۈچىنىڭكى قەلبىگە، روھىي دۇنياسىغا ۋە ئېنىڭ كىشىلىك تۇرمۇشلىرىغا ۋە ئېنىڭكى قىلغان تائەت ئىبادەتلىرى، دۇئالىرىدىن تارتىپ ھەممىگە سەلبىي تەسىرلەرنى قالدۇرىدۇ. خوش. ئىنتايىن يامان، زىيان بولغان تەسىرلەرنى قالدۇرىدۇ. مەسىلەن، بىرىنچىدىن، بۇ ھارام يېيىش. ھارام يېگۈچىنىڭكى بۇ قەلبىگە بىر ئېغىر، يامان تەسىرلەرنى قالدۇرۇش ئارقىلىق قەلبىنى قارىدىتىۋېتىدۇ. مەسىلەن، قەلبىنى قاتتىقلاشتۇرۇۋېتىدۇ. قەلبىدىن مېھرى-شەپقەتنى كۆتۈرۈۋېتىدۇ. ۋە ئۇنىڭ روھىي دۇنياسىدا تائەت-ئىبادەتكە بولغان سۇسلۇقنى، تائەت-ئىبادەتتىن يىراق تۇرىدىغان، تائەت-ئىبادەتنى كۆرسە بېشى ئاغرىيدىغان، ئاشۇنداق بىر سەلبىي بولغان تەسىرلەرنى ھارام يېگۈچىنىڭ روھىي دۇنياسىغا ئېغىر دەرىجىدە تەسىر كۆرسىتىدۇ. خوش، خوش. ھەم بۇ ھارام يېيىش، بۇ ھارام يېگۈچىنىڭكى كېچە-كۈندۈز ئاللاھقا قىلغان بۇ دۇئالىرىنى ئىجابەت بولۇشىغا توسقۇنلۇق قىلىدۇ. دېمەك، ئۇنىڭ يېمىكى ھارام، ئۇنىڭ ئىچمىكى ھارام، ئۇنىڭ كىيىنىشى ھارام بولغان بولسا، قىسقىسى، ھارام يېمەكلىك بىلەن ئوزۇقلانغان بولسا، ئۇ كىشىنىڭكى ئاللاھقا زار-زار يىغلاپ قىلغان ئىلتىجا دۇئالىرى ئىجابەت بولمايدۇ. خوش. جانابى رەسۇلۇللا، بۇنىڭ بىر دەلىلى، ئىجابەت بولماسلىقىنىڭ دەلىلى، جانابى رەسۇلۇللا بىر كۈنىسى يۇقىرىدا مەن ئوقۇغان ئايەتلەرنى تىلغا ئېلىش ئارقىلىق، يەنى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە، «أيها الناس، إن الله طيب لا يقبل إلا طيب، وإن الله أمر المؤمنين بما أمر به المرسلين.» ئەي ئىنسانلار! چوقۇم ئاللاھ تائالا پاكتۇر. چوقۇم ئاللاھ تائالا پاك نەرسىلەرنى قوبۇل قىلىدۇ، دەپ، يۇقىرىدا مەن ئوقۇغان ئىككى ئايەتنى ئوقۇپ، شۇ ئايەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، جانابى رەسۇلۇللا بىر ئادەمنى تىلغا ئېلىپ، ناھايىتى ئۇزۇن بىر سەپەرنى قىلغان بۇ ئادەم. «الرجل يطيل السفر، أشعث أغبر» دەيدۇ. ناھايىتى ئۇزۇن سەپەرنى قىلىپ، چاچلىرى چوغ، چاچلىرى توپا تەرەت، ئاشۇنداق بىر ئادەم بار. ئۇ ئادەم ئۆزىنىڭ قىيىنچىلىق ھالەتلىرىدىن، ئۇ ئادەم ئاسمانغا قولىنى كۆتۈرۈپ تۇرۇپ، «يا رەببىم، يا رەببىم، مەن مۇشۇنداق قىيىنچىلىقتا، مۇشۇنداق ھالەتتە قېلىپ قالدىم، ئى رەببىم، ماڭا ياردەم بەرسەڭ، مېنى مۇشۇ قىيىنچىلىقتىن قۇتۇلدۇرساڭ، مېنىڭ دۇئالىرىمنى ئىجابەت قىلساڭ» دەپ، قولىنى ئاسمانغا كۆتۈرۈپ، «يا رەب، يا رەب» دەيدۇ. «ومطعمه حرام، ومشربه حرام، وملبسه حرام. فأنى يستجاب له. فأنى يستجاب لذلك» دېگەن جانابى. بۇ ئادەمنىڭ يېمەك، ئىچمەكلىرى ھارام تۇرسا، ئېنىڭ كىيىنىشلىرى ھارام پۇل ئارقىلىق كىيىنگەن تۇرسا، بۇ ئادەمنىڭ دۇئاسى قانداقمۇ ئىجابەت قىلىنىدۇ دېيىش ئارقىلىق جانابى رەسۇلۇللا بىر ئادەمنىڭكى بۇ يېگەن تاماقلىرى ھارام بولغان بولسا، مەيلى ئۇ يېگەن تاماق ئاللانىڭ پەيغەمبىرى ئوچۇق ھارام قىلىپ بېكىتكەن ھايۋاناتلار گۆشى، ئاندىن كېيىن ئاللاھنىڭ ئىسمىنى تىلىغا ئالماي تۇرۇپلا كىم بوغۇزلانغان نەرسىلەر، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاناتلارنىڭ گۆشلىرى، دېمەك، ئۇنىڭدىن باشقا شۇنداق يېمەك-ئىچمەككە ئائىت بولسۇن، مەيلى باشقىلارنىڭ كۆرمەستە ئوغرىلىق يولى بىلەن ئېلىۋالغان بولسۇن، مەيلى ئۇنى ئالداپ ئېلىۋېلىش بولسۇن ۋە ئۇنى قاقتى-سوقتى قىلىپ، ساختىپەزلىك يوللىرى بىلەن ئېلىۋالغان بولسۇن، قىسقىسى، ھارام يېيىش، ھارام پۇلنىڭ ئۆزىگە كىيىم-كېچەك كىيىش، ھارام پۇل بىلەن ئىچىملىك ئىچىش، مانا بۇ ئىنساننىڭكى ئاللاھقا قىلىدىغان دۇئالىرىنى توساپ قويىدۇ. خوش. دۇئاسىنىڭ ئىجابەت بولۇشىغا توسقۇنلۇق قىلىدۇ. يەنە بىرسىگە بۇ ھارام يېيىش، ھارام يېگۈچىنىڭكى تائەت ئىبادەتلىرىنىڭكى، قىلغان خەيرى ئېھسان سەدىقىلىرىنىڭكى ئاللاھنىڭ ھۇزۇرىدا قوبۇل بولۇشقا توسقۇنلۇق قىلىدۇ. قوبۇل بولمايدۇ. قاچانكى ئاشۇ ھارام نەرسىلەرنىڭ ئۆزىدىن قول ئۈزسە، ھارام نەرسىلەرنىڭ ئۆزىدىن ئۆزىنى تارتسا، يەپ قالغان ھارام نەرسىلەرنىڭ ئۆزىگە ئاللاھقا قاتتىق تەۋبە قىلىپ ۋە ئۇنىڭدىن پاكلانغاندىن كېيىن قىلغان ئىبادەتلىرى قوبۇل بولىدۇ، دۇئالىرى ئىجابەت بولىدۇ. ھارام نەرسىلەردىن قول ئۈزمەي تۇرۇپ قىلغان دۇئالار، قىلغان ئىبادەتلەر ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئىجابەت قىلىنمايدۇ، قوبۇل بولمايدۇ. خوش، خوش. ئاللا رازى بولسۇن، داموللام. ئەمدى مۇشۇ يەردە، ھەقىقەتەن، مەسىلەن، مۇشۇ يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكەن بۇ ئايرىم سوئاللىرىم بار، ئۇنىڭ جاۋابىمۇ چىقىپ بولدى. ئىنسان قەلبىگىمۇ قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقى. نورمالدا، ئەڭ پاك، يەنى يارىتىلىش مۇسۇلمانلارغا ھالال، ھارام قىلىنىش نۇقتىسىدىن ئەڭ پاك تاماقنى يېگەن بولسىمۇ، ئەمما باشقا ھەر خىل توغرا بولمىغان يولدىن ئېرىشكەن مال-دۇنيالار بىلەن كىيىم كىيسە ياكى، ئۇنىڭ بىلەن ئەڭ پاك نەرسىنى يېسىمۇ، ئوخشاشلا ھارامنى يېگەن بولىدىغانلىقى چىقتى. ۋە ئۇنىڭ ئىنسان قەلبىگە، ئىبادەتلىرىگە، ھەممە نەرسىدە بوشاڭلىق نۇرغۇن تەسىر كۆرسىتىدىغان. ھەتتاكى بۇ، مۇشۇ ھارامنىڭكى شۇ شەخسنىڭ ئۆزى بىلەنلا قالماي، ھەم جەمئىيەتكە كۆرسىتىدىغان تەسىرى بار، ھەم ئائىلىسىگە ھېچقانداق ئالاقىسى يوق، خەۋىرىمۇ بولمىغان پەرزەنتلەرگىمۇ كەلگۈسىدە قانداق، شۇ، چۈنكى ئائىلىنى باققۇچى بولۇش سۈپىتى بىلەن ئەگەر توغرا يولدىن تاپمىسا، ئاشۇ پەرزەنتلەرگىمۇ بىر خۇددى قەست قىلغاندەك بىر بولىدىغانلىقى، شۇڭا سەلەفلىرىمىزنىڭ نۇرغۇن ھېلىقى سۆزلىرى چىقىدىغۇ، ئاياللىرى ئەتىگەندە ئۆيگە يولغا چىقىشتىن بۇرۇن بىز ئېرىگە، مەسىلەن، نەسىھەت قىلىپ، بىز ئاشلىققا چىدىساق چىدايمىزكى، ئى پالانى دەپ ئېرىنىڭ ئىسمىنى دەپ تۇرۇپ. ئەمما ئۆيگە ئەسلا ۋە ئەسلا ھارام لوقما ئېلىپ كەلمە دەپ يولغا سالىدىغانلىقىنى بىز بۇنى كىتابلاردىن ئوقۇيمىز ئەمدى. بۈگۈن شۇنىڭ ئۈچۈن بۇ، دېمەك، بۇنىڭكى ئۇ دەرىجىدە ھېچ ئىشتىن خەۋىرى يوق پەرزەنتكىمۇ، شۇ ئائىلىگىمۇ تەسىرى بولىدۇ، ئەگەر ھارام مال كىرسە دېگەن گەپ ئەمدى. شۇڭا بۇنداق بىر ئەھۋالدىن قانداق ساقلىنىشنىڭ يوللىرى، شۇنداق قىلغان بولسا بۇنىڭدىن تەۋبە قىلىش يوللىرى، بۇ ھەقتە بىر قىسقا شەكىلدە مىسالنى ئاز كەلتۈرۈپ، ۋاقتىمىز چۈنكى قىس، شۇڭا ئاشۇنى بىر ئۈمىد قىلسام. ناھايىتى ئىنتايىن مۇھىم بولغان بىر سوئاللارنى سورىدىڭىز. بۇ ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئىنتايىن ئىخچام شەكىلدە، خوش، خوش. قىسقا شەكىلدە ھەم تولۇق يېتەرلىك شەكىلدە جاۋاب بېرىشكە تىرىشىمەن. بۇ ھارام يېيىشنىڭكى، ھارام يېگۈچىنىڭ ھاياتىغىلا سەلبىي تەسىر كۆرسىتىپ قالماستىن، ئۇنىڭ ئائىلىسىگە، ئۇنىڭ بالىلىرىغىمۇ سەلبىي تەسىرلەرنى كۆرسىتىدىغانلىقىنى، ھەم ئۇ ھارام يېيىشتىن بۇ قانداق قۇتۇلۇش، ئۇنىڭدىن تەۋبە قىلىپ قول ئۈزۈش بولسا، قانداق تەۋبە قىلىش، تەۋبە قىلىش شەكىللىرى قانداق بولىدۇ؟ قانداق بولىدۇ؟ خوش. ۋە ئۇنىڭدىن ساقلىنىش. ئۇنىڭدىن ساقلىنىشنىڭ يوللىرى قانداق شەكىلدە بولىدۇ؟ بۇ ئىنتايىن مۇھىم سوئال بولدى. بىز يۇقىرىدا بۇ ھارام يېيىش، ھارام يېگۈچىنىڭكى ئوقۇغان نامازلىرىنىڭ قوبۇل بولۇشىغا توسقۇنلۇق قىلىدۇ. ھەتتاكى شۇ ھارامدىن قول ئۈزمەي تۇرۇپ، ھارام يېيىشى بىلەن قىلغان ھەر قانداق تائەت، ئىبادەت ئاللاھنىڭ ھۇزۇرىدا قوبۇل بولمايدۇ، دېدۇق. بۇنىڭ دەلىلىنى. خوش. بۇ توغرىسىدا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ، لا يەقبەلۇللاھۇ سالاتە ئىمرىئىن فى جەۋفىھى ھارام دەيدۇ ئەمدى. دېمەك، ئەينى ۋاقتىدىكى رەسۇلۇللانىڭ يېنىدا تۇرغان ساھابىلار بۇ ھارام نەرسىدىن شۇ قەدەر ئۆزىنى تارتقان، ھارام نەرسىنىڭ ئىنسان ھاياتىغا قالدۇرىدىغان سەلبىي تەسىرلەر، ھەتتاكى ئوقۇغان نامازلىرىنىڭمۇ قوبۇل بولۇشىغا توسقۇنلۇق قىلىدىغان، دۇئالىرىنىڭ ئىجابەت بولۇشىغىمۇ توسقۇنلۇق قىلىدىغانلىقىنى بۇ ساھابىلار شۇ قەدەر چۈشەنگەن ھەم شۇ قەدەر ھارام نەرسىلەردىن ئۆزىنى تارتقان. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ ئەسىردە ئاللاھ تائالا بىر ئىنساننىڭ نامىزىنى قوبۇل قىلمايدۇ، ئۇ ئىنساننىڭ قورسىقىدا ھارام نەرسە بولىدىكەن، دېگەن. دېمەك، بىز يېمەك، ئىچمەك ئىستېماللىرىمىزدا ھارام نەرسىلەردىن ساقلانماي تۇرۇپ، ھارام نەرسىلەرنى ئىستېمال قىلىپ تۇرۇپ قىلغان نامازلىرىمىزمۇ، تائەتلىرىمىزمۇ قوبۇل قىلىنمايدىكەن. ۋە يەنە بىرسىگە تېخىمۇ مۇشۇنى بايان قىلىپ، مۇشۇ ۋەھب ئىبنى ۋىردى دېگەن بىر تابىئىنلارنىڭ ئىچىدىن ئەڭ بۈيۈك بىر ئالىم، لو قمت مقام هذه السارية لم ينفعك شيء حتى تنظر ما يدخل في بطنك حلال أو حرام دەپ، بۇ قەدەر ئەمدى بىزگە چۈشەنچە بېرىدۇ ئەمدى. ئەگەر مۇشۇ مەسچىتنىڭ ئىچىدىكى مۇشۇ تۈۋرۈك تۇرغاندەك، ئاشۇنداق ئاللاھنىڭ ھۇزۇرىدا قىيامدا تۇرساڭ، رۇكۇ قىلغان، سەجدە قىلغان، ناماز ئوقۇغان ھالەتتە مۇشۇ تۈۋرۈك تۇرغاندەك ئاش قىيامدا ئاللاھنىڭ ھۇزۇرىدا تىك تۇرساڭ، ئىبادەت قىلىپ، ساڭا ھېچقانداق بىر نەرسە پايدا يەتكۈزمىدى، ھېچقانداق پايدىسى بولمىدى بۇ تۇرغىنىڭنىڭ دەيدۇ. ھەتتاكى سەن قورسىقىڭغا كىرىۋاتقان نەرسىلەرنىڭ ھالال نەرسىدىن قورسىقىمغا كىرىۋاتامدۇ ياكى ھارام نەرسىلەر قورسىقىمغا كىرىۋاتامدۇ، بۇنىڭغا دىققەت قىلمىساڭ، سەن مۇشۇ تۈۋرۈك تۇرغاندەك ئاش قىيامدا تۇرۇپ ئىبادەت قىلساڭمۇ، ساڭا ھېچقانداق بىر مەنپەئەتى بولمىدى. بولمايدۇ يەنى. دەيدۇ. دېمەك، بۇ ھارام يېيىشنىڭ، ھارام يېگۈچىنىڭ ھاياتىغا بۇ قەدەر سەلبىي تەسىرى بار. بۇ قەدەر دۇنيا ئاخىرەتلىك زىيىنى بار. بىز بۇنى ئالاھىدە دىققەت قىلىشىمىز كېرەك. ئەمدى ئۆزىمىزنىڭ سوئالىغا كەلسەك، ئەمدى بۇ، ئەمدى مۇسۇلمان دېمەك، مۇئمىن دېمەك، بۇ ئەسلىدە مۇئمىن مۇسۇلمان ھارام نەرسىلەرنى يېمەيدۇ. ھالال نەرسىلەرنى يەيدۇ. ھارام نەرسىلەردىن ئۇزاق تۇرىدۇ، ھالال نەرسىلەرنى يېيىشكە ناھايىتى تىرىشچانلىق كۆرسىتىدۇ. تىرىشچانلىق كۆرسىتىدۇ. ئەمدى بۇ مۇئمىن مۇسۇلمان دېمەك، بۇ پەرىشتە دېگەنلىك ئەمەس. ئۇمۇ ئىنسان بولۇش سۈپىتى بىلەن، شەيتاننىڭ ئازدۇرۇپ كېتىشى بىلەن ياكى ئۆزىنىڭ شەھۋانىي ھەۋەسلىرىگە، ئۆزىنىڭ نەپسى خاھىشلىرىغا ئەگىشىش بىلەن بولسۇن ياكى بىلمەسلىكتىن بولسۇن، ھارام نەرسىلەرگە يولۇقۇپ قالىدىغان، ھارام نەرسىلەرنى ئىستېمال قىلىدىغان ئەھۋاللار يوق ئەمەس. بۇنداق ئىش بولىدۇ. ئۇنداق بولغاندا، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ھارام نەرسىلەرنى يەپ بولغاندىن كېيىن، بۇ يېگەن نەرسىنىڭ ھارام ئىكەنلىكىنى ھېس قىلدى، بىلدى. ئۇنداق بولغاندا بۇنىڭدىن قانداق قىلىش كېرەك؟ بۇنىڭغا تەۋبە قىلىشنىڭ ئۆزىلا يېتەرلىك بولامدۇ؟ ياكى بۇنىڭدىن باشقا چارىلىرى بارمۇ؟ خوش. بۇ توغرىسىغا كەلسەك، بۇ ھېلىقى يېمەك، ئىچمەك، يېگەن نەرسىلەر ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. ئاللاھنىڭ ھەققى، بەندىلەرنىڭ ھەققى دەپ. مانا ئاللاھنىڭ ھەققىگە ياتىدىغان، ئاللا بىۋاسىتە چەكلىگەن، مەيلى ھارام نەرسىلەرنى ئىستېمال قىلىپ قېلىش بولسۇن، ئاللا چەكلىگەن نەرسىلەرگە يېقىن كېلىپ قېلىش بولسۇن، ئاللانىڭ ھەققىگە ئائىت نەرسىلەر بولغان بولسا، بۇنىڭدىن قاتتىق تەۋبە قىلسا، ئاللا بۇنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ، ئۇنىڭ گۇناھىنى كەچۈرۈم قىلىدۇ. خوش. ئەمدى بۇ تەۋبىنىڭ شەرتى، بەزى ئالىملار بەش دەيدۇ. بەزى ئالىملار ئۈچ، تۆت دەيدۇ. بىرىنچىسى تەۋبە قىلغۇچى. ئاشۇ ئۆزىنىڭ ھارام يەپ سالغانلىقىغا قاتتىق پۇشمان قىلىش. ئەجەب يەپ سالدىم دەپ قەلبىدە قاتتىق بىر خىل ھەسرەت، قاتتىق پۇشايمان قىلىش. ئىككىنچىدىن، ئۆزىنىڭ شۇ ھارام يەپ سالغانلىقىنى ئېتىراپ قىلىش ھەم بۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالاغا، ئى ئاللاھ، سەن چەكلىگەن، سەن ھارام قىلغان نەرسىلەرنىڭ ئۆزىنى ئىستېمال قىلىپ يەپ سالدىم. گۇناھىمنى كەچۈرۈم قىلغىن، ئى ئاللا. مەن تەۋبە قىلدىم، تەۋبەمنى قوبۇل قىلغىن، دەپ ئاللا تائالاغا قاتتىق تەۋبە قىلىش كېرەك. ئىككىنچىدىن، شۇ ئۆزىنىڭ قىلىپ سالغان شۇ ھارام نەرسىلەردىن بۇ قول ئۈزۈش. ئۇنىڭدىن بىر پۈتۈن يۇلۇنۇپ چىقىش. ئۈچىنچىدىن، شۇ قىلىپ سالغان شۇ ھارام ئىستېمال، شۇ ھارام نەرسىلەرنىڭ ئۆزىگە ئىككىنچى قايتماسلىق بىر ئىرادىسىنى بىلدۈرۈش كېرەك. ھە، يەنە بەزى ئالىملار يەنە بىرسىنى قېتىپ قويۇشتا، بۇ تەۋبىنىڭ ئۆزى، مۇشۇ تەۋبىنىڭ ئىشىكى تاقىلىشتىن بۇرۇن تەۋبە بولۇش كېرەك. لازىم. مەسىلەن، قىيامەت بولۇشتىن بۇرۇن، مەسىلەن، قۇياشنىڭ ئۆزى ئۆزىنىڭ چىقىش ئورنىدىن ئەمەس، ئۆزىنىڭكى پېتىش ئورنىدىن چىقىپ، چىقىش ئورنىدا پېتىش. ما كۈن كېلىپ قېلىشتىن بۇرۇن ۋە يەنە جان ھەلقۇمغا كېلىپ، جان سەكراتقا چۈشۈپ قالغان ۋاقتىدا قىلغان تەۋبە قوبۇل بولمايدۇ. مۇشۇ ۋاقىتتىن بۇرۇن تەۋبە قىلىش كېرەك. لازىم. مانا مۇشۇنداق تەۋبە قىلسا، ئاللا ئۇنىڭ گۇناھىنى كەچۈرۈم قىلىدۇ دەيدۇ. يەنى ئىككىنچى، بەندىنىڭ ھەققىگە يېتىپ قالغىنى بولاپ قېلىپ قالسا، ئەمدى بۇ بەندىنىڭ ھەققىگە يېتىپ قالغان يېمەك-ئىچمەككە ئائىت بولسۇن ۋە شۇنىڭكى كۆمەچتە ياكى شۇنى قاقتى-سوقتى قىلىش ئارقىلىق شۇنىڭ ئىقتىساد مۈلكىنى ئۆزىنىڭ ئىقتىساد مۈلكىگە قېتىۋېلىش ئارقىلىق يەۋالغان بولسا، شۇ ھېلىقى ھەق ساھىبى بولغان شۇ ئادەمنىڭ ئۆزىنى ئېنىق بىلگەن بولسا، كاللىسىدا پالان ۋاقتىدا شۇنىڭ بىلەن تىجارەت قىپتىم ياكى شۇنىڭ بىلەن بىر ئىقتىسادىي ئېلىم-بېرىم قىلىش جەريانىدا شۇ كۆمەچتە پالانى مېلىنى ئېلىۋالغان ياكى مانچىلىك ئىقتىساد شۇنىڭ ھەققىدە ئۆزۈمنىڭ ھەققىگە قوشۇۋالغان دەپ ئېنىق بىلگەن بولسا، چوقۇم ھەقنى ھەق ئىگىسىگە قايتۇرۇپ بېرىش ئارقىلىق ئۇنىڭدىن رازىلىق سوراش. رازىلىق سوراش. بۇنىڭغا ئۇ تەۋبە قىلدىم دېيىش بىلەنلا بۇ ھەقتىن قۇتۇلغىلى بولمايدۇ. خوش. ئەمدى نۇرغۇنلىغان كىشىلەر بىلەن ئېلىم-بېرىم جەريانىدا پالاننىڭ مانچىلىك ھەققى بارتى دەپ ئۇقمايدىكەن ئەمدى. ئۇقمايدىكەن. ئۆزىنىڭ ئىقتىساد مۈلكىگە باشقىلار بىلەن ئېلىم-بېرىم قىلىش جەريانىدا، سودا تىجارەت قىلىش جەريانىدا بولسۇن، يا ئۆزىگە قويۇلغان ئامانەتلەرنىڭ ئۆزىنى بىر خىيانەت قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ مۈلكىگە ئايلاندۇرۇۋالغان ئەھۋاللار بولسۇن، بۇنى ئۇقمايدىكەن ئەمدى. بۇ ئېسىدە قالماپتۇ ئەمدى. ئېسىدە قالماپتۇ، لېكىن توپلىغان ئىقتىساد، ئۇ ھالال يولدىن كەلدىمۇ ياكى ھارام يولدىن كەلدىمۇ، بۇنىڭغا ئانچە دىققەت قىلمىغان ۋە ئۇنىڭغا پەرۋا قىلمىغان ھالەتتە نۇرغۇنلىغان ھالال-ھارام ئارىلاش ئىقتىساد مۈلۈكلىرى باركەن. ئۇنى بىر ئادەمگە ئاپىرىپ بېرەي دېسە، ئۇقمايدىكەن ئەمدى. ئۇنداق بولغان بولسا، ئاللا تائالاغا باياتىنقى تەۋبىنىڭ شەرتلىرى بىلەن قېتىپ، ئاللا تائالاغا قاتتىق تەۋبە قىلىپ، ئەمدى ئاللا تائالانىڭ مۇش گۇناھىنى كەچۈرۈم قىلىش ئۈچۈن پات-پات ئاشۇ ئۆزىنىڭ كاللىسىدا مەندە ھەققى بار قېرىنداشلار بولغان بولسا، شۇنىڭ ھەققىدە بىر سەدىقە ئېھسان، خەيرى ئېھسانلارنىڭ ئۆزىنى پات-پات قىلىپ تۇرۇش، كۆپرەك قىلىش ئارقىلىق بىر ئاللا گۇناھىمنى كەچۈرۈم قىلا دېگەن ئاللانىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىپ، خەيرى ئېھساننى كۆپرەك قىلىش لازىم. خوش. قىلىش لازىم. ياخشىلىقنى كۆپ قىلىش لازىم. ئەمدى قىيامەت كۈنى ھەق ساھىبلىرى ئاللانىڭ ئالدىدا مېنىڭ پالانىدا ھەققىم بارتى دەپ ئاللانىڭ ھۇزۇرىغا قىيامەت كۈنى ھېساب مەيدانىدا كەلگەن ۋاقتىدا شۇ ھېلىقى بەندىنىڭ ئۈستىدە ئاشۇنداق بىر قىسىم ئىنسانلارنىڭكى ھەققى قالغان بولسا، شۇنىڭ ھەققىگە قارىتا ئاللا تائالا ئۇنىڭ ياخشىلىقلىرىدىن ئېلىپ بېرىدۇ ئەمدى. ئېلىپ بېرىپ تولۇقلاش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ كىشىنىڭ ئۆزىنى ئۇ ھەقتىن ئۇ يەردىن قۇتۇلدۇرىدۇ ئەمدى. ئەگەر ئۇنىڭ ياخشىلىقلىرى يېتىشمەي قېلىپ قالسا، ئۇنىڭ ئەسكىلىكىنى ئاۋۇ ھەق ساھىبىنىڭ قىلغان ئەسكى خاتالىقلىرى، گۇناھ، مەسىيەتلىرى، خوش. ھەقنى ئېلىۋالغان كىشىنىڭ ئۈستىگە ئارتىلىدۇ، شۇ سەۋەبتىن جازاغا تارتىلىدۇ. شۇنىڭغا ھېلىقى ھالال ھارام ئارىلىشىپ كەتكەن ۋە ئېنىق ساھىبىنى ئۇقمىغان مانداق ئەھۋال ئاستىدا ئاللاھ تائالاغا قاتتىق تەۋبە قىلىپ، ئاللاھنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىپ تۇرۇپ، خەير ئېھسانلارنى كۆپ قىلىش لازىم. كۆپ رەھمەت، ياخشىلىق ئاللا رازى بولسۇن. خەجلەشنى كۆپ قىلىش لازىم. خوش، خوش. مۇشۇ ئارقىلىق قۇتۇلغىلى بولىدۇ. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن، ئومۇمىي شەكىلدە ناھايىتى گۈزەل، تەپسىلىي ھالەتتە جاۋاب بەردى. ئاللا رازى بولسۇن. پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. خۇلاسە ئۆتەي. ھە، خوش. ھە، خوش. ئەڭ ئاخىرسىدا مۇشۇ ئېكران ئالدىدا تۇرۇۋاتقان بارلىق قېرىنداشلىرىمنىڭكى مۇشۇ ھالال ھارامغا ئالاھىدە دىققەت قىلىشى، ئالاھىدە كۆڭۈل بۆلۈشى، ھارامدىن ئۇزاق تۇرۇش، ھالال كەسىپ بىلەن شۇغۇللىنىپ، ھالال يېيىشكە، ھالال كىيىنىشكە، قىسقىسى، ھالال يولى بىلەن تۇرمۇش كەچۈرۈشكە ئالاھىدە تىرىشچانلىق كۆرسىتىش لازىم. ئاللا ھەممىمىزنىڭ بۇ ئۇلۇغ رامىزان ئېيىدا قىلغان تائەت ئىبادەتلىرىمىزنى قوبۇل قىلسۇن، دۇئا تىلەكلىرىمىزنى ئاللا ئىجابەت قىلسۇن. قىسقىسى، مۇشۇ ئۇلۇغ ئايدا ياخشىلىقلارنى كۆپ قىلىش ئارقىلىق ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشكەن، ئاللانىڭ مەغپىرىتىگە ئېرىشكەن، ئاللا قويغان تەقۋالىقىمىزنى زىيادە ئاشۇرغان ھالەتتە ئۇلۇغ رامىزان ئېيىنى ئۆتكۈزۈشكە ئاللا ھەممىمىزنى نېسىپ قىلسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى سانىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن، داموللام ناھايىتى تەپسىلىي ھالەتتە جاۋاب بېرىشكە تىرىشتى. ئەلۋەتتە، ناھايىتى كەڭ تېما. لېكىن ئومۇمىي شەكىلدە پۈتۈن ساھەگە چېتىلىدىغانلىقىنى بىلىپ ئۆتكەن بولدۇق. ھەقىقەتەن، دىققەت قىلىشقا تېگىشلىك، ھەر زامان ھوشيار تۇرۇشقا تېگىشلىك بىر مەسىلە. رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى پۈتۈن ھارام يوللاردىن، ھارام ئىشلاردىن، ھارام ھەتتا يېمەكلىرىمىزدىن تارتىپ ھەممە نەرسە، بۇ نەرسىلەردىن ساقلاپ قالسۇن دەپ تىلەيمىز. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء.